حقنيا سمي كعقبلي ازمرص افكاريتي ادامي نابل ስለትጽዋዓኒ ግን አዳም ዝብል ናይ ዝመደብ ስም ክትህቡን ትኽእሉ ኢኹም ኣነ ኣብ ኤውሮጳ ዝነብር ኣብዚ ኤውሮጳ ንገለ ዓመታት ምስ ተቐመጥኩ ዝተላለኽዋ ኣፍቃሪት ኣላትኒ ኣፍቃሪተይ ብዕድመ ይዓብያየ ኣነ 30 ረጊፀ ኣብ መጀመርታ 30ታት የዘለኹ ንሳ ግን ሕጂ ናብ 30 ትጽጋዕ ዘላ ኣብ መንጎና ከባቢ ናይ 3-4 ዓመታት ፍልል የለና بعدمسي ጸገም ትበሃል ኣይነበረናን ግን ከኣፍቃሪተይ ወላዳ ኣነ ብዕድመ ይዕበያ ናይ ዕድመውን ጸገም ትበሃል ኣይሃለውና እምበር ንሳ ኣደ 3 ቆልዑት እያ እቶም 3 ደቃ ካብ ኣፍቃሪኣ ነበር ያ ወሊዳቶም ምስ ኣፍቃሪኣ ነበር ብኸመይ ከም ዝተፈላለዩን 3 ቆልዑ ወሊዶም ክፈላለዮም ዝኽኣለ ምኽንያት ከ እንታይ ምዃኑ ክትነግረኒ ሓቲተ እያ ነይረ ከምዝን ኢላ ብዝርዝር ኣይነገረትንን ንዓይ ዝኸውን ሰብ ኣይኮነን ክንሰማማዕ ኣይንኽእልና ኩሉ ነገሩ ደስ ይብለንን እዩ ጥራይ ኣይላትኒ ደስ ዘይብለኪ እንተኾይኑ ዳ ስለምታይ 3 ቆልዑ ክሳብ ትወልዱሉ ተጸቢኺ ምስ በልክዋውን ንሳ ኣብ ርሑቕ ትቕመጥ ከም ዝነበረትን ሓንሳብ ምስ ረኸቡ ኸኣ ጥንሲ ከም ዘጋጠማን ጥንሲ ምስ ዘጋጠማ ድማ ኦሮማይላ ምስኡ ከም ዝቐጸለትን ሎሚ ከም መሓየሹ ጽባሕ ከምቲ ዝደልዮ ክኾነለይ እናበለት ድማ 3 ቆልዑ ከም ዝወለደትሉን መወዳእትኡ ግን ክኸውን ከም ዘይክእል ምስ ተረድአት ከም ዝገደፈቶ እያ ዝነገረትኒ مزا أدسل سقلعو أفكاريتي تلالينا خنقراربن كلنا ركبنا محزنتن حونتن تراينيرو صبقنا تقراربنا صبقنا تردادانان ان تناببنا مسمصنا جن كلتنا افقر وديقنا انا فكيريا نساو نفكيراتني ابت اوانتي انا سبيتي نبرتنن نبرونه يفتنكن نيره مالت ايتمرعخو نيره ولاد وني نبرنن حجون ولاد يبلين نزاف قاريتي جن نسا وليدا انا زي ولدكو لي غدفكوان صبق سلسسما معنا صبق سلسفقرنان فقراو هيوتنا بصبق قصيلنايو نسا بتعميات كبخبن نيرا انا ونكمو يخبرا يفكرا يحاليلا اب كل نغراتون يحجزا نيره نسا مسكال اول كتريني تدلن تقن نبين خطونن نتدلي انا ونكمو باز مصني فتو نيره انا كبار حقيلي نبر سلازنبركو نسا مسكال كيزور نابكالوت كيكيد تفرحن تسجن يا نيرا ابل علي امنت غديل واي نيرو انا خا صبق غيره ختتعمامن ابل علي امنت متان كتحدر كتقسنني لي كمون مس امر رخاب متان كتعمل لي زنبركو ختما غديفه نابا قيري ابطقا خوينه قصالي معلتاو خا نرخب ግን ከአን ሽሜ ኣብጥቃ ገዛሒ ዘንበር ዳርጋ በሐሳቢና ንነብር ነርና ንደቃ በጣዕሚ ዝፈትዎም ንሳተውን በጣዕሚ ዝፈትውኒ ኣነ ናብቲ ገዛ እንተ ዘይመጽ ርብሽዮም ዘብልዋ ከም ደቀይ ሪኤ ብዙሕ ጽቡቕ ነገራት ይገብረሎም የጻውቶም ናብ መዛናግዒታቱን ይወስዶም ንሳተውን ጽቡቕ ይመዘዙኒ ዘረባይ ሰምዑን ነይሮም ብኸምዚ ንሓደ ዓመት ይኸውን ምጽናሕና ግን ኣነ ቆልዓ ክወልድ ብሄገ ሓደ እቲ ዕድመይ እኹል ነይሩ ካላይ ከዓ ንሳ ኣነ ቆልዓ በዘይ መውላደይ ንሳ ጥራይ ኣደ ቆልዑ ብምዃና ስክፍታታት ስለ ዝነበራ ልባ ኸረጋኣላ ስለ ዝደለኸ ኣፍቃሪተይ ግን ክወልልካ እንተኾይነ መጀመርያ ቀሽ ምጽኢካ ኣሕፀረ ቢልካ ቃል ኪዳን እሰረለይ ሽዑ ከይወዓልኩ ከይሓደርኩ ደስ እናበለኒ ክወልደልከ ኣይላተኒ ኣነ ግን ቃል ኪዳን ከኣስረላይ ከኣልኩን ወላድኣ ኣጽብበ ቢልካ ትበለን እምበር ስድራይ ከይነገርኩ ቃል ኪዳን ከኣስረላይ ክእልኒ ስድራይ ከይነገርኩ ቃል ኪዳን እንተ ኣሲረላውን ስድራይ ግድን ክበጽሖም እዩ እንተ ነጊረዮም ከኣ ስድራይ مسدس سلسة قلع زخونت أمو خاء أنا نبور سلزي فتنكو سدراي كم زي قبل ورقت أنياي انتاي والد تساينني خا مسدس سلسة قلع تمرعو إلوم كم زي نصقوني رقت أنيا سلز نبركو قبر ملسو مفريحنن يارو أفكاري تايون أتمغنيات كم زن سلز خونايو دحرقن اندحر وليدنا ولا حنت آيبلون يميلي كردافتيني نساقن فوتسم كتقبلني كالتن بخمز خاء نولد أي نولد إنا تبهالنا كل تعامتنا خوينو أب كم زخلنا خا حدا جزي حنتو قال بعل حدار ديخا دستبل ودي خا إلى كتصحف اللي جمرت أنا جن بعل حداري بالكوان أفكاري تلات نوني بالكوان كأمنا سلزي كالكو سلزي فخصتني بزح تزارب كوان سوق إليه كم نورمال سبيع زعل لانيري بدي حرق النساء سمعني بعل حداري خا أتبلني أنا ون أول سبيت ألاتني ليا قلعون لو خيلاتني أنا خا نورمال كوينه أتم قلعو كاناتي يكونن ግን ከዓ ኣፍቃሪተይ ኢለ መሊሰላ ዘይተጸብኾ ከዓ ንሳ እንስኻ ሓሳዊ ኢኻ ኢላ ክትጸርፈኒ ጀሚራ ኣይጸንሐትን ከኣፍቃሪተይ እምበኣር ምስ ካልኦ ተዋልድ ትዕልል ኣለኻ ኢላ እቲ ምስታጓል ዝተጸሓሕፍኮ መልእኽትታት ስክሪንሾት ጌራ ሰዲዳትለይ ኣነ ወላ ሓንቲ ሕማቕ ከም ዘይተዛረብክዋን ምስኣ እውን ዝኾነ ርክብ ከም ዘይብለይን ነታ ጓል እውን ከም ዘይፈልጣን እየ ነጊረያ እዛ ጓል እዚኣ ምስኣ ዝተጸሓሕፍኮ ብቐጥታ ናብ ኣፍቃሪተይ ካብ ሰረዶ ተደኣ ተላኢኻ ኣይ ማለት ኢለ
نفكاريتي مني سديدلكي نسخ دخي كتفتنني لإخكيان يركي لحاتيتيا أبتي مجمريا كتنقرني أيدليت النيرا بدحارجن إتأبو دوكا خمزخونن أقدم بيلون عدام نعاق زخون سبيكونن يتساوتلكي زلو إلو نعاك تقدفني مخيروا خمز نبرن نسا عدامي يفكره نسون يفكرنيو بفتسم مسكالو قال أيزورني مسولو تخاء كم زي يفكران مسكالو توالد كم زعللن نغت أمنني مرتعو كم سالكي إلو خمز نبرن إذا خا كم مرتعيلو كم سدرلان نتقال كأن نسول إخوة خمز نبري أزنقرتني بدحرز أنا زغلو مساك نبر ودي زنبركو زغلو كاب أخو ولد كتور دولي زنبرني كتحواوسن الجمرة قبل عليا امنة تقديله مخنياتو مسبدك أخوينا سلز فتنتني مسؤم الرخابان مزرابان فتصم كقبلي كالكون جنك كرحق أزيدلي ولاون كرحق أزيك السب كويني بفتصم كاب أخفل ليدلني ولا امنتي يقولون كله فغريجن كم معلتنا معلتي إنه وسخ إزغي زلو كم زي مسكن كوخا أفكاريتي منالبات اتأدى سلسقل العمخانان أنا خازي مولادين سلز السكفة كاب كالو قلعة أنت تولد نيركات صبغ نيرو أنا أدغل العيه نسخاون أبغل العيخة حدا نخون زخون سبون زحامينان زتمتنان يلن سدرخاون ودناس وليدون دي مبالو زبل حساب يغربات اللي أنا خا مخان حكايا إليه نحسبات تقبيليو نساخي تسكفت أفلبانا فيها ناتي سبعي تبل أنا ونكم أوز ولدتي لي كي تسكفكو كي حباكو أفلبين فيها سبيتي كبل صبق حساب يامسي عيلي نزا حسابكو تكبرو تبقيسي أقات أمخا ناب أفريقيا يخيدمو أبو خا حانت سبت لالوخو مساعد صبق ليلان زمدنا نفتيرا دما قدي فيها نبزا عد تمولسكو أبزا عد مسو مولسكو جن أفكاريتي أمانا تغييرات صنيحاتني تمال اللومن كل التسب كويناتني مقايا يريا مغنيات كردانن كفلطوني كالكون نساقن انتاي دخوين اللقيات بل نعقن تغلال لا تغييراتني تقداسنتا فغرا كنكنا حاليوتا كل نقرا تغييراتني أدامي يلي مغرتي يلي كل طفي نصنيحو انتاي يغير وازو ليلي نساخت نقرني سلازيك علت ننبسي بحطو واتركوا أب كم زعينت هوتن كل خون سدراي تمرعو قالكنا ما تسألك نابلو يربشونو سلازنبرو مستا أب أفريقيا خيدي تلالي يازم صخوال صبوك كقراربا جميري نداول نعلل نحدار نقوم نقر كم زدليا مس نقر كواون حراي لاتني نسا بزعبا حلف غراو هوتي حتيتاتن نيرا أفكاريت سبيتي نخيته اللوني كتفلتون بزح جزيه تواويا حتيتاتني أفكاريت كم زنبرتنن أزيه يفوتوها خم زنبركن حجي بحاجة خمزي لناني نجيريا مخنياتو بحنسب لنا نساز ولدتيا سدراي سلزي قبلوا أي مرعواني نساون أتوصيا تغييراتن الله قبل أي كالكن كحسية تجديدة نساون أميناتني حرايلاتني شعوخ أنا سدراي بقى كم زبل السب علمو كمرعوا إلى يوم أزيد سيلوام كمن دجنا ناب أفريقيا تمليس خاء نس بلد سبب مرعى غير تمرعي نابز عد تمليسه إذا أدس لسقول أفكاريتي كمرعو خيد خمس نبركو تفلت نيريا نيمر عنا سئلون رياتيا مسبيتي نصعافو ملأختات كي ترفيا تنببو ولا حنتي نايكن ملكت أي ترينن حجم مخا مليسا قريدا زلا ولا حنتي تقدس اللين جزاي متسأل لخن تيليا متسأت بلني مسدقات تصاوي تخاي ملس قدم كي دول كلان توعيلي كي رخبكوا أنت حديري دقن تمسيه تقا يغني تغني أبغزاب كله يعتدل نيرا إذا أنا عايسب أي خويني كسمعني قبرن نيرو ولا أتيت الناقرني تقن أزن برت دسيب لنا نيرو حجكن بقى كم قربيتات رئي نزل خويني إذا سمعني كاب أفيا زيو صوت تنبر دلاي كاقبر يعتبل زلا مالت تغيد كاخيد انت تصنح كاتناح زقدشنا أيكونن فغري ودي أتبل زلا خويني سمعني أي تدول لي أي تصحف لي أي تقدس لي جزاه مسا أي تبلني متفاي أي شغلة انت كون كأمسيخا انت كون كطفيكا أي تبلنن انت دولة لا قرم انت زي دولة لخا سوق تبل جزاء انت مصياون تصنح كاتناح تخيد كاخيد زبل قصيا تريني أنا خا فقرا سلازي وصلي بحماق يقدا اللخو مدبي كم تنسا زبلتني كابتا حقاو سبيتي كولدمو مسا تطرني فخنبري نيرو أقاطم خوينه جن اتا اب افريقيا زلا سبيتي اي ولدتن كتنسي كالتن ولا انت تولدون افكاريتي كم زريا زلخو زخوني مسلنن اب كمزن كلخو دما مسكال اب زعد تنبر سبيتي تقراريبه نسا اد حدو غلعيا اب افريقيا سبيتي خمزلاتنن بخمي كم سمر اخوان بزعبازا اد سلس قلعو افكاريتي وين تفلطيا اني بمحزن تراي مزا اد حدو غلعا زقرارب نيري حماق كسمعن كله نابا يخيدمو يراساسا يراغغا نساغن مسغزي نابتا اد سلس قلعو افكاريتي انت خيدي انت اخا ناب حنت زي تقدسلكا
سقيلካ تمالالس ناباي زي تمص نيو ندبلا ክትብለኒ ያ ጀሚራ በዚ ኸ ኣብ ልዕለይ ድሌታት ከም ዘለዋ ከስብህል ክኢለ ብድሓሩ ነግሂዳ ከም ትደልየንን ምሳይ ዝምድና ክትጀምር ከም ትደልን ፀወታ ሕውስ ኣቢልያ ነጊራትኒ ኣነ ኸኣ ኣነስ የትረፍኪ ክጎዳእክየ ናይዛ ኣደ ሰለስተ ቆልዑ ኣፍቃሪተይ ፍቕሪ ኣይወፀለይን ዘሎ እየ ኢለያ ብድሕሪ ቁሩብ ግዜ ግን መዚኣዱ ክጅምር ኢለ ኣንፈታት መሰርኣኽዋ እታ ኣደ ሰለስተ ቆልዑ ኣፍቃሪትካ ካልእ ሰብኣይ ሒዛ ኸይረኣኽዋ ምሳኻ ኣጅምርኒ መጀመርያ ንሳ ሰብኣይ ሒዛ ክርኢ ኣለኒ ምኽንያቱ ድሓር ከተግድዓነ ትኽእል ኢኻ ንሳ ንዓንተ ኢላትካ ንዓይ ገዲፍካ ክትከይድ ትኽእል ኢኻ ንሳ ሰብኣይ እንተሒዛ ግን ክተኣማመን ይኽእል እየ እያ ዝበለትኒ ኣፍቃሪተይ ግን ኣይ ሰብኣይ ሒዛ ንዓይ ኣቕቢጻትኒ ኣይ ፍቕረይ ወዲያ ኢላትኒ ኣይ ምስኣ ክቕፅል ከም ቀደማ ፍቕራን ክብራን ሓልዮታን ተገዳስነታን ሂባትኒ ኣይ ወሊዳትለይ ስቑኢላ ላንጋ ኮይና ኣይ ኡሱር ኣይ ፍቱሕ ጊራትኒ ሕጂ ኸኣ ኣብ መንጎ ሰለስተ ደቂ ኣንስትዮ ምስ መንአን ክውድእ ኢለ ተጋታቲሮ ኣለኹ ምሳ ሕጋዊ ሰበይተይ ከይጸንዕ ሰበይተይ ኩሉ ኣብዚ ዝገብሮ ዘለኹ ትፈልጥ እያ ናብታ ኣደ ሰለስተ ቆልዑ ከም ዝተመለስኩን ምስኣ ከም ዝረኸብ ስለ ትፈልጥ ምሳይ ክትቅፅል ድልየት የብላን ስለ ዝሕግዛን ናብዚ ክትመጽእ ስለ ትደልን ጥራያ ስቑኢላ ዘላ ምስኣ እንተቐጺለ ኣብዚ ምስኣትወት ከም ትገድፈኒ ርግጸኛ እየ ኣነ ኸኣ ኣብዚ ምስኣትወት ክትገድፈኒ ክኸብደኒ እዩ ኣብዚ ምስኣትወት ክትገድፈኒ ኣይደልን እየ ምዛ ትደልየኒ ዘላ መሓዛይ ከይውድእ ኸኣ ኣፍቃሪትካ ሰብኣይ ከይሓዘት ፍጹም ምሳኻ ኣጅምርኒ ንቕድም ኣፍቃሪትካ ሰብኣይ ክትሕዝ ዘለዋ እያ ትብለኒ ዘላ ኣፍቃሪተይ ግን ናይ ምምርዓዊ መደብ ዘለዋ ይመስለንን ምዝኾነ ሰብኣይ ኣይርያን እየ ምናልባት እቲ ዝወለደላ ኣቦ ዶቃ እዩ ዝጥርጥሮ ንሱ ኸኣ ሓዳር መስሪት እዩ ክሳብ ኣፍቃሪተይ ሰብኣይ ትሕዝካ ክጽበይ ክእልኒ እየ ከይሓዘት ሱቕ እንተበለትከ ክሳብ መዓስ ክጽበ ምሳ ዘፍቅራ ኣፍቃሪተይ ከይውድእ ኸኣ ከምዚ ዝዕለልኩኹም እዩ ኣመና እያ ተቐይራትኒ ዘላ ቅንጣብ ፍቕሪ ኣይተርየንን ኣነ ናብ ድላየ ይኺድ ምስ ድላየ ይዙር ኣይጉዳያን እዩ ኣቕቢፃ ኣይደልየካን እየ ከይድ ትብል ቃል ከዓ ኣይወጻታን ዘይምግዳሳ ናተይ ነገር ዘይምሕማማ ከም ዘይትፍቅረኒ እዩ ዝምስከር ኣነ ግን የፍቅረ እየ ንሳያ ምርጫይ ስለዚ ሕጂ ክቡራት ኣሕዋተይ እንታይ ክገብር ትመኽረኒ እንታይ እንተገበርኩ ይሓይሽ ትብሉ ተጸባይ ምኽርታትኩምን ሓሳባትኩምን ሓውኹም እየ ካብ ኤውሮጳ ሰላም ከመይ ውዕልኩም ሓዲርኩም ክቡራትን ፍትዋትን ቤተሰብ ምሕሳር ንሎሚ እውን ከምቲ ልሙድ ከም ዝኽሰምዕዎ ጸናሕኩም እዚ ሓውና ካባኹም ካብ ቤተሰብ ምሕሳር ምኽርን ሓሳባትን ስለ ዝደለየ እዩ ናብዚ መደብ ቀሪቡ ዘሎሞ ከም ቀደምኩም ምኽርን ሓሳባትን ክትህብዎ ይምሕፀነኩም ክሳብ መወዳእታ ቪድዮ ምሳይ ሓቢርኩም ብምጽናሕኩም ካብ ልቢ የመስግን ክሳብ ብኻልእ ቪድዮ ዝምለሰኩም ሰላም